بنداں پدا دیدگانی تہا، نود بنداں پدا دیدگانی تہا، ارس شنزان باں لال مرواردیں، چست باں گرم پار لاڑیں دلے، آس لگی گوشے بند بندا منی۔ من چو ابدال و ریٹا و دیوانگاں، چاریں نیما تچاں داشت و ویرانگاں۔ جند ساہگ ہوں بیزاری ایں چہ منا، من پہ امروز ہر رنگ بے ترانگاں۔ بس تئی واہگ ءِ گم منارا پریں، نود بنداں پدا دیدگانی تہا، ارس شنزان باں لال و مرواردیں۔ کچل و تہل و ترپشیں ابر سگتا، او بلے چون کنے گوں تو دل لگتا۔ تو شکر رنج مبو چم منام نپس، اے شگانے نہ اے درد و دوراں منی، زیادہ ایں گریوگاں چم کوراں منی۔ نود بنداں پدا دیدگانی تہا، ارس شنزان باں لال و مرواردیں، چست باں گرم پار لاڑیں دلے، آس لگی گوشے بند بندا منی۔ من چو ابدال و ریٹا و دیوانگاں، چاریں نیما تچاں داشت و ویرانگاں۔ جند ساہگ ہوں بیزاری ایں چہ منا، من پہ امروز ہر رنگ بے ترانگاں۔ بس تئی واہگ ءِ گم منارا پریں، نود بنداں، نود بنداں پدا دیدگانی تہا، ارس شنزان باں لال مرواردیں، چست باں گرم پار لاڑیں دلے، آس لگی گوشے بند بندا منی، آس لگی گوشے بند بندا منی، آس لگی گوشے، گوشے۔ ناصر آباد ءَ مشہوری چیز باز ہستیں۔ ناصر آباد اصل ایشی کہ اے ناصر آباد ءَ کہ تو گندگا، اے ناصر آباد نوکی ناصر آباد ہے۔ اچھا۔ اے ناصر آباد مطلب 2007 چی رند اے جاگہ ناصر آباد جوڑ بوتا۔ آ ناصر آباد کہ وقتی گینے، آ باز چیرا یار، اے مائیں بوتا نو ہچ نہیں۔ اور ناصر آباد مطلب شر ہے کاروبار حوالہ اور رش ہے۔ نیم لادی چو۔ کارباری تو بات مشہور ہے۔ باری کی گندی ناصر آباد ہے، پلانی ہے۔ مہراں تئی ہاترا، تئی ہاترا، روچ نہ روچے مہراں تئی ہاترا، تئی ہاترا، من وتی راہ گراں تئی ہاترا، تئی ہاترا، روچ نہ روچے مہراں۔ واہ سبز۔ تو بہ بی لیلا منی، من بیاں مجنو تئی۔ تو بہ بی لیلا منی، من بیاں مجنو تئی۔ جنگل ءِ کشکا گراں تئی ہاترا، تئی ہاترا۔ جنگل ءِ کشکا گراں تئی ہاترا، تئی ہاترا۔ من وتی راہ گراں تئی ہاترا، تئی ہاترا۔ روچ نہ روچے مہراں۔ من سوچاں گم واریا، اے دل ءِ بیماریا۔ من سوچاں گم واریا، اے دل ءِ بیماریا۔ کچلیں زہراں وراں تئی ہاترا، تئی ہاترا۔ کچلیں زہراں وراں تئی ہاترا، تئی ہاترا۔ من وتی راہ گراں تئی ہاترا، تئی ہاترا۔ روچ نہ روچے مہراں تئی ہاترا، تئی ہاترا۔ من وتی راہ گراں تئی ہاترا، تئی ہاترا، تئی ہاترا، تئی ہاترا۔ دوریا تئیگا ہمے پیم پریشان کتا، گوں وتی بخشاتگیں درداں دلا دیوان کتا۔ او دوریا تئیگا ہمے پیم پریشان کتا، گوں وتی بخشاتگیں درداں دلا دیوان کتا۔ مرچاں بنی آدم ءِ ہچ ستک و بھروسہ نیستیں۔ مرچاں بنی آدم ءِ ہچ ستک و بھروسہ نیستیں۔ من ہمے واسطہ کچک لوگ ءِ نگہبان کتا۔ انچو ہرزان کہ برات ءِ وتی سودا جنے۔ انچو ارزان کہ برات ءِ وتی سودا جنے۔ پاگ برے کیا دنیا وتی تاوان کتا۔ نوں گلگدار کہ من گوں تو گلگداراں چیا۔ نوں گلگدار کہ من گوں تو گلگداراں چیا۔ او تو کدی زان منا زرتگ و وشان کتا۔ شاعرے یا کہ گنوکے بلے تچکیں مردے۔ شاعرے یا کہ گنوکے بلے تچکیں مردے۔ قاضی ءَ دہر ءَ وتی نام نمیران کتا، نمیران کتا۔ پدا پکیرے بے ساری ءَ پدا کپتا۔ او پگو۔ ٹھیک دم، ٹھیک، چل۔ او پدا پکیرے بے ساری ءَ پدا کپتا۔ پدا پکیرے بے ساری ءَ پدا کپتا۔ اے بادشاہ وتی گاری ءَ پدا کپتا۔ اے بادشاہ وتی گاری ءَ پدا کپتا۔ پدا پکیرے بے ساری ءَ پدا کپتا۔ درآمدی کہ ترا عزت و شرف بخشی۔ درآمدی کہ ترا عزت و شرف بخشی۔ درآمدی کہ ترا عزت و شرف بخشی۔ درآمدی کہ ترا عزت و شرف بخشی، وتی ہما کہ تئی واری ءَ پدا کپتا۔ وتی ہما کہ تئی واری ءَ پدا کپتا۔ اے بادشاہ، بادشاہ، اے بادشاہ وتی گاری ءَ پدا کپتا۔ اے بادشاہ وتی گاری ءَ پدا کپتا۔ پدا پکیرے بے ساری ءَ پدا کپتا۔ واہ واہ۔ اے کپتہ کار نہ لوٹے پدا کہ قہر ببے۔ اے کپتہ کار نہ لوٹی پدا کہ قہر ببی۔ غریب پرچیا، غریب پرچیا سرداری ءَ پدا کپتا۔ اے بادشاہ وتی گاری ءَ پدا کپتا۔ اے کپتہ کار نہ لوٹی پدا کہ کار ببی۔ اے کپتہ کار نہ لوٹی پدا کہ کار ببی۔ اے کپتہ کار نہ لوٹی کٹی پدا کہ کار بہ بی، اے کپتہ کار نہ لوٹی پدا کہ کار بہ بی، گریب پرچیا سرداری ءِ پدا کپتہ، گریب پرچیا سرداری ءِ پدا کپتہ۔ اے بادشاہ وتی گاری ءِ پدا کپتہ، اے بادشاہ وتی گاری ءِ پدا کپتہ، پدا پکیری ءِ بیساری ءِ پدا کپتہ۔ سلام گلیں چاروکاں، مرچی ما اتکگیں دشتا پکنکا سنگتانی گوما، توجیل ءِ سجیں سنگت یک جاگہاں۔ او اے دشت ءِ ایریا ایں، باز وش ایں، کشت و کشاری ایں، لیمبو ایں، کرپاس ایں، مچ ایں۔ او اے ایریا ءِ بارہ ءَ گیشتر ما و نزانیں باز، بلے ہمے علاقہ ءِ مردم ہمدا موجود اَں۔ شمارا بریں ہمے علاقہ ءِ مردمانی کرا، مردماں گیشتر جست کنیں کہ آ مارا اے ایریا ءِ بارہ ءَ چے گوشنت۔ السلام علیکم ناکو۔ سلام جی۔ کیا حال ناکو، جوڑ ئے؟ وش ئے، برابر ئے؟ تو وش ئے؟ تئی نام کئے واجہ؟ محمد۔ محمد۔ ہاں۔ تو ہمے بازار ءَ نشتگ ئے؟ ما اے بازار ءَ، کسر ڈنوک۔ کسر ڈنوک ءَ، ہاں۔ ہاں۔ اے جاگہ ءِ نام چی؟ لبی۔ لبی؟ ہاں۔ اے چونا کسر ءَ کیت انگو؟ ہاں، کسر و لبی، بان بازار، سنگئی یک اَں۔ اچھا۔ علاقہ نام پرک ایں نا۔ تو ادا اے ملک شمارا گون اَں کارا ئے؟ ہاں۔ ادا آپ چون ایں گڑا؟ آپ کم ایں۔ کم۔ ادا شما بور جتا زانا؟ انا، نہر ایں نا۔ میران ڈیم ءَ چہ آپ کئے؟ ہاں، ہاں۔ میران ڈیم آپ ءَ گڑا پر نہ ایں زانا؟ کم ایلا دیگا ایں نا، چما کم ایلا دیگا ایں۔ کشت و کشاری بلکہ زیادہ ایں؟ کشت و کشاری زیادہ ایں۔ اچھا۔ دگہ گڑا شمئے وتی علاقہ ءِ آپ مطلب ہمے میران ڈیم ءِ گیں ہو؟ انا، آ کور ءِ آپ زورگا ایں ورگا۔ کورا چی؟ اگاں اور مہ بی گڑا؟ اور مہ بی تو بان بازار چاہ ہم بور۔ بجلی است؟ بجلی اولا بوتا، اولا نو سولر ایں۔ بجلی نو کٹ کتگ۔ سولر سرکار ئیگ اَں یا وتی جندے؟ وتی، وتی ذاتی اَں۔ وتی ذاتی اَں۔ ہاں، ہاں۔ بجلی ادا چیا نی گڑا؟ بجلی درست علاقہ کٹ کتگ۔ کٹ، وت کٹ کتگ یا؟ ہما سرکار کٹ کتگ۔ بلے واسطہ چی وجہ نا۔ اچھا۔ ہاں۔ ادا گڑا شما کشت و کشاری گیشتر چی کنے؟ کرپاس ایں۔ کرپاس، ہاں؟ انو کرپاس ایں۔ کرپاس ءَ چہ علاوہ دگہ مطلب چوشیں ورگی سبزی، فروٹ؟ چوشیں نی، ورگی گلہ ایں۔ گلہ، ہاں۔ سر، شما گڑا وتی ورگ ءِ واسطہ ادا شمئے ایریا ءِ توکا بازار چوشیں دکان مکان چوشیں چیز ہست کہ شما سامان وتی جندے ورد وراکی واسطہ ہمیدا زورے یا نا؟ تربت ءَ کاراں ادا ہستیں۔ سر ناکو، شما اے کرپاساں کہ ادا کشے، ہاں۔ ادا و چوشیں بہا زورگ ءِ کمپنی نی یا فیکٹری نیست کہ آئی بہا بزوراں؟ پدا کراچی ہمانگ براں گاڑی سرا۔ شما وت برے اگاں گاڑی؟ دگہ سیٹھ براں۔ شما سیٹھانی کرا بہا کنے؟ آہو، سیٹھ براں، ہمے اے کرپاس والا پدا گاڑی گراں، باڑا دیاں، پدا برنتے نا۔ مطلب تو ادا اگاں کرپاسے کشتا تو گاڑی گرے، آہو۔ ایشی زورے کراچی ءَ برے بہا کنگا۔ شریں، ادا اگاں وت اے چیز بہ بی کہ ہمدا بہا بہ بی۔ شتر۔ ارے ناکو، اے ملک ترا گون ایں، تئی وتی جندے ملک ایں؟ اے نہ، ذاتی مئے نہ ایں۔ کئی گیں ملک؟ اے واجہ رحمت ئیگ ایں۔ اچھا، واجہ رحمت کرا، مطلب تو آئی زمینانی سرا کارا ما شریک ایں، ہو۔ شریں، ادا تو کرپاس کہ کشے، ہاں۔ اے توما تو زورے یا واجہ کاری؟ ہما زوری کاری۔ گڑ ترا پدا چون زر داں؟ من سایک کا دنتے۔ اچھا، سایک تئی گیں؟ کنوکاں سایک کے خرچ ہمائی سرا ایں۔ ٹوٹلیں کار ٹریکٹر آکاں؟ درو ٹریکٹر، کود، او توم، درو ہمائی منی ہاپ، او یہ حفاظت کنا۔ مطلب، آپ بندگ تئی سرا ایں، آپ بندگ کود دیگ تئی سرا ایں، کاری تئی واجہ۔ واجہ کاری ہو۔ شریں واجہ محمد، گڑا تئی باز باز مہربانی۔ مہربانی۔ تو کہ مارا ایچو ٹائم دات، وتی علاقہ بارا مارا سر سوج کو۔ بالکل۔ ما چونا ای جاگہ پیسرا گوشتا کہ پورے ایریا کسر ایں، ما نزانت ای جاگہ نام کسر نہیں گوں۔ لبی۔ لبی۔ خیر شریں، ما ہمدا پکنکا ایں، مرچی تئی کرا ایں، ما تئی یک حسابے تئی مہمان ایں۔ بے شک۔ او ادا ما ترا تئی مہمان نہ بیں، ترا وتی مہمان کنیں۔ بے شک۔ تو بیا سبارگا ما شما یک جاگہ انشاءاللہ سبارگ کنیں۔ حاضر، حاضر۔ شریں ناکو؟ حاضر، حاضر۔ مہربانی، باز باز مہربانی۔ گلیں چاروکاں، نوں ما شمارا بریں وتی پکنک پوائنٹ سرا۔ اودا بچک مطلب ورگ بنائینگا ہاں، چے قسم ورگ بنائینگا ہاں، شما بیائے بگندے۔ السلام علیکم اصیل جان۔ السلام۔ حالاں بدے باریں۔ حال وش الحمدللہ۔ چی بنائینگا ئے؟ ما سجی مجی بنائینگا پارٹی واسطہ۔ سجی، ہاں؟ او۔ ایشیا سجی گوشاں؟ جی۔ بلوچی سجی۔ او۔ چی ہے گوشتیں؟ اے پسے۔ پسے، ہاں؟ او۔ سجی تنا پسے گوشت سرا بنی؟ ٹوٹلی سرا بنی۔ ٹھیک۔ ایشیا مطلب بنائینگے طریقہ چی ہے؟ اسٹارٹنگ مطلب چی کنگ لوٹی گوشت؟ اسٹارٹنگ ءَ ایشیا تل جاں، واد لیمبو کاں۔ اچھا۔ برابر کاں، شکاں بجاں، بیا کل کاں، آ سید مادم روکاں، اے بنی۔ مطلب ایشی توکا ٹوٹلی زانگ بوگا ہیں کہ اے مطلب مچ پیشی سرا تو زورتا، آؤ۔ دگہ شیک کیوں مان نہیں؟ نہیں، نہیں، نہ۔ اور دار، آس کے روک کتا۔ آؤ۔ اور نو اشکر، مطلب شروع وہ دار بوتگا نا؟ جی، آؤ۔ آسے سرا یعنی بنائیں تا نو اشکراں۔ آؤ۔ آ تیار ہیں، نو تو آئی را نارملی پدا گیشتر بنائینگا ہے۔ ہاں، بنائینگا ہو۔ اچھا، ایشی ٹیسٹ گڑا چون ہے، وشیں؟ سک وشیں۔ ہاں۔ ہاں۔ تو لوٹے کہ ہر کس بلوچی سجی بہ بنائینی بوا؟ ہر کس بہ بنائینی بوا۔ بیت ہما روچ منا کاراں تئی کل دپا، بیت ہما روچ منا کاراں تئی کل دپا، تو پہ بانوری گلے من پہ سالونکی شپاں۔ تو پہ بانوری گلے من پہ سالونکی شپاں۔ بیت ہما روچ منا۔ او چلہی دست تئی من پہ نشاناک داتا۔ گوں دل ءِ ہون وتی سہریں بشاناک داتا۔ 25 سہر و تلا ہم ترا نگدی رستا۔ پہ مرادیں پہ وتی واہگ منگیر بستا۔ چی رسیت باریں منا واہگ سیت و نپا۔ تو پہ بانوری گلے من پہ سالونکی شپاں۔ بیت ہما روچ منا۔ واہ واہ۔ عطا منا ای گیابان درچکی سائگی بس۔ عطا منا ای گیابان درچکی سائگی بس۔ عطا منا ای گیابان درچکی سائگی بس۔ لیوار چون منی ناری ءِ پدا کپتا۔ عطا منا ای گیابان درچکی سائگی بس۔ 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 لیوار چون منی اناری ءِ پدا کپتا۔ لیوار چون منی اناری ءِ پدا کپتا۔ اے بادشاہ، بادشاہ، اے بادشاہ، بادشاہ، اے بادشاہ وتی گاری ءِ پدا کپتا۔ اے بادشاہ وتی گاری ءِ پدا کپتا۔ پدا پکیری ءِ بے ساری ءِ پدا کپتا۔ پدا پکیری ءِ بے ساری ءِ پدا کپتا۔ اے بادشاہ وتی گاری ءِ پدا کپتا۔ اے بادشاہ وتی گاری ءِ پدا کپتا ہے۔ پدا پکیری ءِ بے ساری ءِ پدا کپتا۔ بے ساری ءَ پدا کپتا، بے ساری ءَ پدا کپتا۔ منتواراں بھائی۔ گلیں چاروکاں، انچو کہ شما سرپد ئے کہ ما اتکگیں پکنکا، توجیل گروپ درائیں سنگت، اور نوں اے ساعتا ما شمارا پکنک ءِ توکا دگہ یک نوکتریں چیزے پیش دارگ لوٹیں کہ واجہ یا گونیں اشتری، و اے واجہ ما پیسرا ہم جست کتگا، واجہ محمد ایں۔ شما دیستا۔ نوں واجہ گوشی شمارا ما وتی اشترا سوار کیں۔ نوں ما رویں اشتر سوار بوگا، گوں ما ہمراہداری بکنے۔ ہرچی مرضی شمئے، فیصلہ شما بکنے۔ فوٹو نشار بگے بلے۔ ہاں، نوں سر پانگو بہ برا۔ ہاں، مشورہ ایر نہ کرا۔ ہاں، بلے۔ نوں مشورہ ایر آگ نوں شوارہ نہیں بلے، ہاں۔ یہ تو کم انگو بچا۔ ہمارا ایر آگ نہیں مالتی وردہ میں دورانگو۔ واسم بنی آدم۔ کہ بزانت و کہ بشکن داد پریادا منی۔ او بے گمانی مئے ہبر کاڑانی دیوانا بہ بی۔ بے گمانی مئے ہبر کاڑانی دیوانا بہ بی۔ چو مہ بی بے چاڑ و بے تاہیر دردانا بہ بی۔ چو مہ بی بے چاڑ و بے تاہیر دردانا بہ بی۔ اے پیغمبرانی اولاکیں۔ ہاں، واقعی۔ ایشی سرا بوپ سجیں شپا راہا بو۔ اے وتی کشکا وائی الن نداں۔ واقعی۔ ہو، اے شیطان چرک نہ، اے پیغمبرانی نبیانی اولاک بوتگاں۔ گلیں چاروکاں، شمئے ہمراہداری ءِ لک منت۔ نوں ما ہمنیادیں گوں بلوچی زبان ءِ جوانیں گلوکار، واجہ مئے دوست، سنگت، برات توجیل ءِ یک باسکے، چہ شروع ءَ چہ مئے ہمراہیں و ہمراہداری ہر ٹیم ءَ مئیگا کنت گوں خلیل لال۔ او استاد، چے حال ایں؟ شکر جاسم جان، وشیں۔ استاد، تو تئی گوستگیں کہ تو آ کیسٹ کتگ اتاں اسٹوڈیو ءَ، گانا، منی خیال ءَ شش گانا نا؟ شش گانا جی۔ اے کجا اسٹوڈیو چ کتگ اتاں؟ اسٹوڈیو جاوید نیاد ہے۔ گورگدانا۔ تربتا، ہاں؟ جی ہو۔ اچھا، مطلب ایشی کہ تربتا مرچاں چوشیں اسٹوڈیو ہستیں شمئے واسطہ کہ شما اودا ہمے آ وقتاں چہ کراچی ءَ شتگاں گانا پر کنگ واسطہ۔ جی ہو۔ او ہمود ریکارڈ کتگاں۔ نوں چوشیں سسٹم ہا تربت توکا کہ کراچی روگ ضرورت نہیں؟ بالکل است۔ مزنیں سسٹم۔ بالکل سسٹم۔ او چیا کہ ما گندگائیں کہ منی خیال ءَ انوں ہاں چیزی کیسٹ اتکگاں، ما ایشانی چارتگاں کہ تربت، گوادر ہمے وڑیں جاگہاں ریکارڈ بوگاں۔ جی ہاں۔ خیر، اے شمئے واسطہ منی خیال ءَ فائدہ باز۔ بالکل زبردست فائدہ۔ دگہ تو استاد حال کن، تئی نوکیں گانا تو ریکارڈ کتا کنگائے یا تئی نوکیں چیز آوکیں ہست؟ انوں جاسم جان ما یکے کنگا اوں، جمیل گچکی ءِ شعر ایں۔ جی۔ اے سنگتانی یک سالوکی پربند اے، یک تقریباً باندا پونشی ما ایرا اوکل کنگا اوں۔ اور ٹریک ما ساری داتگاں، او آئی ءَ باندا پونشی انشاءاللہ اوکل کنگا اوں۔ مطلب چنچو انتظار بکناں انگت تک ما تئی؟ تقریباً یک و دو روچ ءَ بعد۔ گانا مکمل تیار بی، ریلیز؟ کلیئر ایں، یک کشے اوکل بچتگاں، اوکل اچ دیم بس مکسنگ بی، بس کلیئر بی۔ اچھا، دگہ تو انوں نوکیں، مطلب انوں عید ءِ ٹیم ءَ ہاں چیزی کیسٹ اتکگاں بوتگاں، تو اشانی بارہ چے گوشے؟ اشانی بارہ ما اے گوشی کہ منا خیر جان باکری سک دوست بی۔ اچھا، خیر جان باکری چونا ماشاءاللہ باز زبردست، درست شراں۔ اور خیر جان ءِ کیسٹ من وت ہم گوش داشتا، باز زبردست ایں۔ اور دگہ تو استاد، اے بگوش کہ تئی تو مئے چاروکاں یک چیزے گوش بدارائیں۔ انو بالکل، ترا بالکل۔ مئے اے پکنک ءِ توکا بلے گوش دارنگو۔ بالکل، بالکل۔ منا سنگت شعر گونے آصف داد ءِ نوکی پربندی کہ ما یہ اسٹوڈیو بھی ریکارڈ کنگا ہوں، انو من کرا بھی ہستیں شعر۔ او کلیں چاروکاں ما وتی توجیل ءِ کلیں دوستاں آنا گوش ہوں داری۔ منت وار تئی استاد۔ پہ تو بیا کہ جان منی راستیں چم شتا، پہ تو بیا کہ جان منی راستیں چم شتا، ہرچی منا تو گوشتا تئی واسطہ من کوتا۔ واہ، پہ تو بیا کہ جان منی راستیں چم شتا۔ زبردست۔ او ہرچی کہ، ہرچی منا تو گوشتا، دل ءِ سود مئے جتا۔ ہرچی گوں ہر کسا گوں، دل ءِ سود مئے جتا۔ دردیں ہمے ہبر کہ قیمت مئے تو کم کتا۔ واہ، استاد۔ ہرچی منا تو گوشتا، تئی واسطہ من کوتا۔ پہ تو بیا کہ جان منی راستیں چم شتا۔ باز زبردست استاد، ہرچی تو منا تو گوشتا تئی واسطہ من کتگ۔ خیر تو باز زبردستیں استاد، ما تئی آؤکیں گانا ءِ ودار آئیں۔ تئی باز باز منت واریں استاد۔ منت وار جاسم۔ بے گمانی مئے ہبر کارانی دیوان۔ او دل ہمے رنگ ءَ تئی زلپانی تاباں بندی ایں۔ دل ہمے رنگ ءَ تئی زلپانی تاباں بندی ایں۔ چو کہ آزاتیں کپوتے کہ، او چو کہ آزاتیں کپوتے کہ دے زندان ءَ بہ بی۔ چو کہ آزاتیں کپوتے کہ دے زندان ءَ بہ بی۔ چو مہ بی بے چاڑ و بے تاہیر دردان ءَ بہ بی۔ چو مہ بی بے چاڑ و بے تاہیر دردان ءَ بہ بی۔ بے گمانی مئے ہبر کارانی دیوان۔ مئے نگاہانی محبت اگدائیں رہل سرا۔ مئے نگاہانی محبت اگدائیں رہل سرا۔ تئی بدن چو سورہ یاسین و رحمان ءَ بہ بی۔ او تئی بدن چو سورہ یاسین و رحمان۔ او داد تو ہوں گوں شراب و قدحاں بیگار بے۔ داد تو ہوں گوں شراب و قدحاں بیگار بے۔ مئے وڑا تئی واہگانی واب بے مانا بہ بی۔ مئے وڑا تئی واہگانی واب بے مانا بہ بی۔ چاڑو بیتا۔